السلام علیکم څنګه تک شټل ډاون کړی نه د سداټه مې دیګل ټایمي اور میصاحب نن الوال کینه کې پوزیشن امر مسینو نشته نو ورته میصاحب ته دی الوال دک نور چې اشتال چومبو چې پوزیشن ما بسم الله الحمد لله مروچی نرتال په هیلی نوشکی او خصم په هیلی بلوچستانه یک جوان روچی ټیک دا تور باز د همي اور ہم نے نرتال من خصوصا نوش کی تمام تاجرانہ نہ دکاندارانی میں منت واروں کے کیے ٹیما باقاعدہ تاجرانہ نی ہما یونین نیسن لیکن مختلف حوانی کے ہمارا نمائندہ انتیا ہر چیز کے سما فائنل مش گما ہزار ایک جتی کر سکن تھا اور من مجھ منت واروں نما انجمن تاجران دکاندارانی کی مچ ہوتی جندے مرضی منشا مطابق تمام دکانداران ہر ادگر بلوچستان موروزی حالات خصوصا وڈے ہمیں مقدوش حالات مد نظر کرتن کہ ہمارا ڈیت سکواڈ ہے ابا اقربا ادگر ڈیت سکواڈ اور بشمول لینڈ مافیا اور ہما کی استن تو بیرا روی نیمگا کہ روا گانت پر بلوچستان سر ظلم و زیادتی بیگن آوتی مروچی احتجاج ایز اے والنٹیئر کنائن تن اور خزیزان نشہ بلوچستان نیشنل پارٹی ہے جی سی سی رکن من آوانی نمدوار آوانی من آما شکریہ ادا کریں کہ امرو چیز دی رولا بڑے کرتن کی باز مہربانی حمید جان نمدوار